بلوچستان ءِ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تربت ءَ شہید ریاض ٹائیگر ءِ سالروچ ءِ درگت ءَ برجم داشتگیں دیوان ءَ تران کتگ ءُ گوشتگ، بلوچستان ءَ ہمک وڑیں گواہجن سرچکار ایں۔ اشانی تہا یکے ریکوڈک ایں، بلوچستان سرکار ریکوڈک ءِ بابت ءَ کیس بہ کنت، ریکوڈک ءَ بہ موکیت۔ دلگوش کن ات چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ نیشنل پارٹی ءِ بندوبوج ءَ پارٹی باسک شہید ریاض احمد بلوچ ءِ 17می سال روچ ءِ درگت ءَ یک پرسی دیوانے برجم دارگ بوت۔ دیوان ءَ چہ گوستگیں سروزیر ءُ پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تران کنان ءَ گوشت، شہید ریاض احمد ءِ کرد ءُ جہد پہ پارٹی ءُ مھلوک ءِ واستہ ستا کرزیت۔ کلیں باسک شہید ریاض ءُ اے دگہ شہیدانی وڑا بہادری ءَ گوں سیاسی جہد ءَ ہوار بہ بنت۔ دیوان ءَ پد آئی ءَ اصولی سیاست ءُ سرکار ءِ کارپد ءِ بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ بلوچستان ءِ توکا اے پیمیں وقت ہر وقت آتکا۔ نیپ ءِ سرا پابندی لگتا، اے پیمیں خود غرضیں وقتے آتکا کہ گوشتگی اصولی سیاست ختم ہے۔ لیکن اصولی سیاست ختم نہ ایں واجہ۔ اصولی سیاست تا انسان زندگاں، تا استحصال ہستیں، اصولی سیاست بیتیں اور ریزسٹنس موومنٹ ہم بنتیں تگا۔ من سرپد بیں کہ ادا ہرچندا کہ تو جبر کنے نا، اصولی سیاست ہما پیما دیما روتیں، آ ختم نہ بیتیں واجہ۔ یقیناً سر، موجودہ حکومت صوبائی بہ بی یا مرکزی بہ بی، معاشی بدحالی انت گت، ما تقریباً تئی کسے اکانومی کسے کولیپس بوگا ایں، تئی لا اینڈ آرڈر ءِ مشکلات باز آں، ادا کسے جابز بجائے کریئیٹ کنگا آ ختم بوگا ہاں، مہنگائی برزا ایں۔ پارلیمنٹ کسے آ بالکل کسے کنٹرول ایں، میڈیا کنٹرول ایں۔ تو اے حوالہ مردم اے یقیناً گوشتگاں کہ اے پیمیں حکومت چدو ساری ءَ پری زوت ءَ ما نئیتا کہ اے حد ءَ تک کسے ملک ءَ را بدحالی ءِ نیمگا بہ بارتے۔ پرسی دیوان ءَ چہ سینیٹر اکرم دشتی، بنجاہی راہشون واجہ ابوالحسن، حاجی فدا حسین دشتی، گوہرام اسلم، چیئرمین علیم بلوچ، مشکور انور، مم جان دشتی ءُ اے دگہ راہشون ہم تران کت، شہید ریاض ءِ جہد ءُ قربانی سلام پیش کت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔